سلام سلام تخاتلت مدة فوركس ماستر أكاديمي كما يلغم أبزل لكم سلام انتعنا لنا تمنخون اللهم معلتخا حسب زبالة فيديو بزعبا أمونغو فوركسن ستوكن زولو فلليات تقلص حسب زبالة فيديو حزامس يلغو كسام مودات هدما مكتتالكم يعدم أمونغو ستوك فوركس انتاي فللي اللو ببزح من قدات سمعنا عن كون نخيلنا ستوك ماركت فوركس زبل بزح نقرات سمعنا عن كون نخيلنا سلازم احنا انتاي تفل اليوم نيناي كنمرز نتفل اليوم مسفلتنا انا نتي ابيناي فوركس دينا ويدما ابو ستوك كم نخيتكا كنوسن النخل امونغو ستوك فوركسن انتاي فل اللي يالو عداغا شرف وصا فوركسن عداغا ستوكسن كلتيوم فاينانساو عداغا تقوا انتخونو بمنصر انتاي ينقدم بخمي يسرحن جن بزح فل الليات اللوم امونغو كلتيوم زلو كند فل اللياتكا أما كلت يوم زلوا كند في الليات كاب بحر نجدي أكاو مع دجاج الواتات دجاج شيء مسارحتات لفرج إند مارجنز بحال وجح أما نقوم في الليات لهم سلزي وش تأتينا بحر نجد انتايت أكاو مع دجاج الواتات دجاج شيء مسارحتات لفرجنز بنزلوا وش تأتينا لسكو بحر نجدي فوركس أبعداجا فوركس تساتفت باتيراتات ينقدو نقد فوركس حدا باتيرا بمعداك بحنساب دماك على باتيرا بمشات زتقالل كوينو كاب ملوات شرفو وصائي مخسب نمركاب زعلمي فوركس كل جزء فوركس كبار كله باتيرا خا اكسشينج تقبر إذا باتيرا زغا باوند قوني غل دولار قوني غل ناقفا قوني غل أستراليان دولار قوني غل كنديان دولار قوني غل زيوم تواقع نايت حدا كارنس قدل كله نايت حدا قوس كله أمانجو زقبر ناي واقع ملواتات نتحدى شيتنا نتحدى بمجزاكا نحنا مخسب كنقبر نخل مالتي سلازي فوركس كبحال كله باتيرايغا اكسشينج تقبر حجيت بحر نقد زبلنا زلو اب فوركس باتيرايو اب ستوك انخي اب عداغا ستوك تساتفتي اول كوبانيا ستوك ويدما وانت بصحت ينقدو نقد مالت ستوك ناي فليات كوبانياتات معداك ستوكن مشاتن كابيتال موسخ وي اتاوي بمكفال تثبيت بمقبار التقالل اذا انتهى مالتي كاب حانت ستوك كاب حانت كامباني كابتناتا اتاوي كابتناتا كابتا كامباني شير وي دما بركت غزما اتاونا ايتا كامباني نعبي خيت كله بمسرتكا اتنسخا افيركا زلخا بركي نعبي وي دما مخسب نغبركالو تخيل أقاوم عداقة عداقة فوركس زي تماكلو قينو أما على 24 ساعات أبسومن حمش تماعلتي يسرع بانكتات فاينانساو تكالات كوربوريشنات منقستات والكنغادو حويسو بإلكترونيكاو مدرغات أبنقد باتريا زوافر مربات تساتفتي زحوقفي إذا مالت نتايو فوركس 24 ساعات بزي مقراص فلو زقبر ويد سرحيو إذا غاب بانكتاتن فاينانساو عبايت تكالاتن منقستات كومون بحجز ناي إلكترونيكا ويدمانا إنترنت كا أبت مركز ساتوفو ولكا نجادو زتقال لي مالتي أب ستوك ماركت كا ستوك نقدي ستوك بتلوم دو أبستودبه استودبو ملواتات كم نيويورك ستوك اكسشينج ويدما ناسداك يكاد إزوم ملواتات فلينا نقدي ساعات نعدقي مشاتن ستوك زماتشاتو كلات سرعات متسرات تزازاتن اللوم إذن تاي مالتيو أب ستوك ساعات زخفتلون زعصولون اللو كمتناي فوركس ماركت 24 ساعات يكونن والسقا بزيوم ناي بعل نيويورك ستوك اكسشينج زبحالو بوهم زتماكلي كمتناي نعداغا فوركس زي تماكل يكونن سلازي نتي نغاداي زتعم ساعات غيرهم كا زخفتلون زعصولون اللو مالتي سلواتات عداقة انتاي يتصلون فوركس انتاي يتصلوا كومون ستوك انتاي يتصلوا اب ستوك واغا نايت كامبان خودل كله ويدما فوركس واغا نايتي كارنس خودل كله ويكوسخ كله انتاي يتصلوا هاب ذكرينا فوركس بسفح رقاحيتا زصلو خوينو ببزح نغرات يزصلو حدا قطباوي مرأياتات جيو بوليتيكاوي فصامتات بوليسيتات ماكلاي بانك ولدن علماوي واحد نقدن يركبهم اب منغو باتيراتات زهلو متن شرف نزوم رقاحيتات مسارات بمقبار ينقساقس اذا انت مالتي فوركس كل غزي بجغرافيكاوي جيوبوليتيكاوي منقطع زبلو زخونه ناي بوليتيكا متأثرات مس هاجرات مس زهلو وي دما حنت هاجر اب كينات وي اب زخونه ነገር مس تهلو باتناتا ايكونومي ስለዝፅሎ ነቲ ፎሬክስ ከዓ ነቲ ንሳትሬት እቲ ናታ ካረንሲ ፅልዋ ይገብረሉ ከምኡውን ባንክታት
ناي ولدات ناي انترست ريت مالتي ناي ولدات حبرياتات مزقايرة أبز ساعات زون بكندي تصلاوي فوركس مالتي كمون بحرياو حدقاتات مزقاتم زخونة بحرياو حدقاتات أبزهلون نفوركس بتعمي صلاوي يخون أبناي ستوك ماركت ندحر مسيناغن اتي ملو نايتا اتي فيرنيا زلنا أبت ستوك أبتا عبيتن ويدما ودكتن نايتا حنت كامباني زوسن تا كامباني نسا ريبورت أبتو هبو صبو ندحر تقسكسا لعونا ويصبو تطلابነት ንጥራን ሊዋቅ ታ ካምፓኒ ብኡ መሰረትካት ኣፊርና ዘለና ስቶክ ዋጋ ክውስኸልና ይኽእል እዩ ንሳታ ካምፓኒ ዝኾነ ዕብየት እንድሕር ዘይተርእልያ ኮይናኻ ወይ ኣብቲ ትገብሮ ሪፖርት ብዙሕ ፅልዋታት ክፈጥረላ ስለ ዝኽእል እቲ ኣብኣ ስቶክ ገዚኡ ዘሎ ሰብ እቶም ስቶክ ገዚኦም ዘለው ሰባት ከዓ ማለት እዩ እምነት ኣብታ ካምፓኒ እንድሕር ዘይሕዲሮም እቲ ናታ ቫልዩ እናጎደለ ክኸይድ ይኽእል እዩ በዚ መሰረትካ እቲ ኣፊርናዮ ዘለና ስቶክ ብዙሕ ዕብየት ዘይክገብረልና ይኽእል እዩ ዝሽየጡ መሳርሒታት ብለና ኣሎ ኣብ ፎሬክስ እንድሕርኛ ባጠሪያታት ኣብ ዕዳጋ ፎሬክስ ዝሽየጡ ቀንዲ መሳርሒታት እዮም ፅንዲ ባጠሪያ ከም ዩሮ ዩኤስዲ ዩኤስዲ ጂፒዋይ እናበለ ድማ በብፓየር ገይሩ ብዙሕ ኣብቲ ማርኬት ዝሽየጡን ዝግዝኡን እዮም ማለት እዩ ኣብ ስቶክ ማርኬት ካ ኣብ ስቶክ ሓደ ኩባንያ ንዘሎ ዋንነት ይውክል ሓንቲ ካምፓኒ ንኣብነት እንድሕር ቴስላ ወሲድና ናይ ቴስላ ስቶክ እንገዝእ ከለና ካብቲ ቴስላ ክዓቢ ስለ ንብል ኢና ንሕና ካብኡ ሼር እንገዝእ ስለዚ እቲ ንገብሮ ሼር ካብ ሓንቲ ካምፓኒ እዩ ኣብ ስቶክ ሓደ ኩባንያ ንዘሎ ዋንነት ይውክል ኣብ ፎርቲ ስቶክ ክነግዙ ከለው ንስቶክ ውልቂ ኩባንያታት ይገዝኡን ይሸጡን እዚ ድማ ኣብ ዕዳጋታት ስቶክ ተዘርዚሩን ይንገድን ይብለና ኣሎ ማለት እዩ መተን ዕዳጋን ፈሳስን ክንደይ ዓይነት ሊኩዲቲ ወይ ድማ ክንደይ ዓይነት ቮሊዩም ዘለዎኻ ኣብዚ ክንርኢ ንኽእል ኢና ማለት እዩ ኣብ ዓለም እቲ ዝዓበየ ፋይናንሳዊ ዕዳጋ ኮይኑ መዓልታዊ መጠን ንግዲ ልዕሊ 5 ትሪልዮን ዶላር ይበፅሕ እዚ ልዑል ፈሳስን ተሳተፍቲ ብዘይ ርኡይ ምንቁልቋል ዋጋ ብቕልጡፍ ናብ ስራሕ ክኣቱን ክወፁን ከም ዝኽእሉ የረጋግፅ እዚ እንታይ ማለት እዩ ኣብ ፎሬክስ ብጣዕሚ ዓብይ ቮሊዩም እዩ ክሳብ 7 ትሪልዮን ዝበፅሕ ቮሊዩም ኣብ መዓልቲ ኤክስቼንጅ ገይሩ ይውዕል እዚ ማለት ከዓ ነቶም ኣብቲ ማርኬት ዝኣቱ ቀልጢፎም ኣትዮም ንኽወፁ ብጣዕሚ ሓጋዚ ይኸውን ማለት እዩ መዓልታዊ ኣቲኻ እቲ ናትካ መክሰብ ወይ ናትካ ፕሮፊት ሒዝካ ናይ ምውፃእ ተኽእሎ ዘለዎ ማለት እዩ ኣብ ስቶክ ማርኬት ከዓ ዕዳጋ ስቶክ ርኡይ እኳ እንተኾነ ሓፈሻዊ መጠን ንግዲ ምስ ዕዳጋ ፎሬክስ ክነፃፀር ከሎ ዝተሓተ እዩ ስለዚ ፈሳሲ ኣብ መንጎ ስቶክ ይፈላለዩ ህቡባት ዓበይቲ ኩባንያታት ካብ ዘለዎም ስቶክ መብዛሕትኡ ግዜ ዝለዓለ ፈሳሲ ኣለዎም ክልቲኡ ንግዲ ስቶክን ፎሬክስን ሓደጋታት ዘጠቃልል ምዃኑ ምፍላጥ ኣገዳሲ እዩ ቅድሚ ኣብ ክልቲኡ ዕዳጋታት ምክፋልካ ድማ ዳይናሚክ ምርዳእ ፅቡቅ ስትራቴጂ ምምዕባልን ኣገዳሲ እዩ እዚ እንታይ ዝብለና ዘሎ ስቶክ ፎሬክስ ብጣዕሚ ዓብይ ኢንዳስትሪ ክሳብ 7 ትሪልዮን ንመዓልቲ ዝበፅሕ ማርኬት ኤክስቼንጅ ዝገብር እዩ ብኡ መሰረት ኣብ ስቶክ ክንሪኦ ከለና ግን ካብኡ ዝነኣሰ ኣለዎ ገለ ካምፓኒታት ተን ፍሉጣት ዝኾና ካምፓኒታት ከዓ ዓብይ ሊኩዲቲ ኣብቲ ማርኬት ኣለዎን ማለት እዩ ኣብ ስቶክ ብሓፈሽኡ ግን እንታይ ይብለና ኣሎ ኣብ ስቶክ ይኹን ኣብ ፎሬክስ እንድሕር ክነጥፍ ኮይና ብዙሕ ናይ ሓደጋታት ገንዘብ ሉዝ ናይ ምግባር ተኽእሎ ስለ ዘለዎ ቅድሚ ናብ ዝኾነ ማርኬት ምእታውና ዝኾነ ሰብ ፅቡቅ ዝኾነ ኣፍልጦ ብዛዕባ ባህርናቶምን ከምኡውን ትሬድ ዝገብረሉ ስትራቴጂን ክህልዎ ኣለዎ እዩ ዝብለና ዘሎ ማለት እዩ ለቨሬጅን ማርጂንን እዚኦም ለቨሬጅን ማርጂንን ዝበሃል ከዓ ኩሉ ግዜ ለቨሬጅ ኣብቲ ሓደ ኣብ ማርኬት ኣቲና ብዙሕ ብውሑድ ገንዘብ ኢንቨስት ብምግባር ኣብ ዝለዓለ ማርኬት ንክንሳተፍ ዝሕግዘና መለክዒታት እዚ ለቨሬጅ ማርጂን ይልዎ ዘሎ ፎሬክስ መብዛሕትኡ ግዜ ለቨሬጅ ብምጥቃም ዘጠቃልል ኮይኑ ነጋዶ ብዝወሓደ መጠን ካፒታል ዝዓበየ ፖዚሽን ክቋፃፀሩ ይኽእሎም እዚ ድማ ንመክሰብን ክሳራን ክዕብዮ ይኽእል ናይ ማርጂን ጠለባት ኣብ መንጎ ደላሎ ዝፈላለዩ ኮይኑ ኣብቲ ዝሽየጥ ፅምዲ ባጤራ ይምርኮስ እዚ ሕጂ እንታይ እዩ ኣብ ፎሬክስ ናይ $100 ወይ ድማ $200 ኣፊርና ኣብ ናይ 20,000 30,000 ዝኣክል ቮሊዩም ዘለዎ ማርኬት ክንኣቱ ንኽእል ኢና ሕጂ እዚ እቲ ጥቕሚ ናይ ለቨሬጅ ብኡ መሰረት ግን ለቨሬጅ እንዳዓበየ ክኸይድ ከሎ ሓደጋ ናይ ምኽሳር ተኽእሎና እውን ብኡ መሰረት እዩ ዝዓቢ መክሰብን ክሳራን ብሓደ በቲ ለቨሬጅ ይዓቢ እዩ ኣብ ናይ ስቶክ ማርኬት እንድሕር ርኢናዮ ግን ስቶክ ብማርጂን ምሻጥ ዝከኣል እኳ እንተኾነ ብሓፈሻ ግን ውሑድ ልሙድ ዝያዳ ፅኑዕ ስርዓታት ዝግዛእን እዩ ንግዲ ስቶክስ ዝድለ ማርጂን ብተለምዶ ካብቲ ኣብ ዕዳጋ ፎሬክስ ዝረአ ዝለዓለ እዩ ሕጂ እንታይ እዩ ማርጂን እቲ ማርጂን ክንብሎ ዘለና ዕርቡን ማለት እዩ ሕጂ ንስኻ በታ ንእሽተይ ኣቲኻ
$100 ጌርካ ኣብቲ ማርኬት ናይ ፎሬክስ እንድሕር ተኣቱ ሊያ ኮይንካ እቲ ናትካ ብሮከር እንታይ ይገብረካ ኣብ ሓደ ብዙሕ ወይ ድማ ግዙፍ ዝኾነ ማርኬት ከም ትሳተፍ ይገብረካ ብሓይሊ ሌቨሬጅ ገይሩ ማለት እዩ ከምኡውን እቲ ማርጅን ዝብሎ ዘሎ ካብቲ ኣብቲ ማርኬት እቲካ ዘሎ ዝሕዞ ዕርቡን እዩ ብኡ መሰረት ከዓ ፎሬክስ ውሕድ ዕርቡን ሒዙ ናብቲ ዓብ ማርኬት ዘእትወካ ኣብ ስቶክ ማርኬት እንድሕር መፂና ግን እቲ ማርጅን ናቱ ብጣዕሚ ስለዝዓቢ አትሊስት ንስኻ ግዙፍ ዝኾነ ካፒታል እንድሕር ኣለካ ጥራይኻ በቲ ብማርጅን ትሬድ ክትገብሮ እትኽእል ማለት ስለዚ ኩሉ ግዜ ኣብ ፎሬክስ ብውሕድ ገንዘብ ጌርካ ዓብ መክሰብ ክትገብር ትኽእል ኢኻ ብምክንያት ሌቨሬጅ ማለት ስለዚ ኣብ ስቶክ ኣብ ፎሬክስ ኣብ ስቶክ ክረኽቦ ዘይንኽእል ኣብ ፎሬክስ ሓይሊ ናይ ሌቨሬጅን ናይ ማርጅንን ኣለና ማለት እዩ ስለዚ እቲ ብሕፅር ዝበለ እዚ እቲ ፍልልያት ናይ ክልቲኦም ናይ ስቶክን ናይ ፎሬክስን ከምቲ ቀዲምና ክንገልፆ ፀናሕና ግን ቅድሚ ናብ ዝኾነ ናብ ስቶክ ዲና ናብ ፎሬክስ ምንጣፍና ፋይናንሻል ኣድቫይስ ወይ ድማ ሓደ ንዕኡ ብልክዕ ክፈልጦ ዝኽእል ሰብ ምውካስ ኣገዳሲ ሪስክ ገንዘብና ሉዝ ናይ ምግባር ተኽእሎታት ስለ ዘለዎ ማለት እዩ ኣብ ቀፃሊ ካልእ ቪድዮ ክሳብ ንራኸብ ስለምክታልኩም ደጊመ የመስግን ሰሰናዩ ቻው